ایران بوتون قونشولارینا سالدیرسایدی نه اولاردی؟ ایرانین ایلک هدفی عراق اولاردی. ایران عراق اوزرینده چوخ بؤیوک بیر استراتژی اولاراق گئدردی و بئله‌جه گئده-گئده اونو ایتیرردی. آردیندان بئله‌جه ایرانین ایکینجی هدفی افغانستان اولاردی. ضعیف افغانلار چوخ گوجسوزلشدیریلیر و سونرا اشغال اولوناردی. آردیندان تورکمنیستانا سالدیریلاردی. تورکمنیستانا سالدیردیقدان سونرا اشغال اولوندو. آردیندان آذربایجانا سالدیردیغی کیمی تورک دؤولتلری تشکیلاتی و پاکستان آرتیق ایرانین دورماسی اوچون باسقی ائله‌یردی. نه قدر آذربایجان و دیگر تورک دؤولتلری اوزرینده گئتسه ده، پاکستان و تورکیه‌نین گوجلو اوردولاری ایرانی یاواشلادیب هارداسا اشغاللرینی آرتیراجاقدی. بئله‌جه ایران بوتون اشغال ائتدیگی یئرلری ایتیرر و مع‌الاسف کی، آرتیق چوخ گئج اولاردی. بئله‌جه بوتون تورک دؤولتلری ایرانی اشغال ائتمه‌یه باشلایاردی. بئله‌جه آرتیق بو اوچ دؤولتین حاکمیتینده اولان ایران آرتیق بؤلونردی. یاریسی آذربایجانین، یاریسی تورکمنیستانین، یاریسی دا پاکستانیندیر.